کہ الحمدللہ ثم الحمدللہ، 54 سال ظلم و زور، 54 سال ظالمی کہ ملک شام توکا حافظ الاسد و بشار الاسد قائم کتگ ات۔ الحمدللہ، ہمے ہفتگے توکا ملک شام فتح بوت و آزاد بوت۔ ایشانی ظلم داستان سک طویل انت۔ من نلوٹیں کہ آ ظلم داستانانی قصہ ہم بکئیں، لیکن مختصری بسمجھت کہ ملک شام وقتی کہ ایشانی دستا کپت تو اے ظالماں، چیا کہ ہمے نصیری شیعہ انت، تو ایشانی عقیدہ و ایشانی ہر چیز الگ، تو ایشان کجام وڑا ظلم کتا، کجام وڑا ناجائزی کتا۔ یقین بکن، آ داستان مردم اشکنتیں، مردم عبرت گی، حیران بیت۔ اے سیدیانہ جیلے توکا لکا چی برز مردم انوشی آزاد کتگ ات۔ جہلا ہما چیرے زیر زمین ظالماں اے مردمان قید کتا۔ ہچبر روشنی ایشان پہ چم ندیستا، روشنی کہ ایشان جتا، اے گڑتگ انت، کوکار کتا ایشان، اے پیمیں ظلم۔ جنین آدمانی الگ ظلم، مردین آدم الگ ظلم، 50 50 سال نوجوان جیل بوتگ، نوں ہمشی آزاد بوتگ۔ یعنی ظلم داستان انتہائی ظالمی کہ ملک شام توکا 1980 حافظ الاسد حکومتی قائم بوت۔ سن 2000 ء مرت، پدا ایشی چکے حکومتی قائم بو، ہمیشن 2024 ء تتک و شت و روسا، ہمود روسا پناہ دات۔ اے درو روسا وتارا ہمدا انوال کتگ ات اور مسلمانانی سرا چچو ظلم و چچو ظالمی بوتگ ات۔ لیکن یاد بدارت، جہاد وقتی کہ بیت انت، تو جہاد یک فتوحاتی، مجاہد پاد بیتیں، آ یقیناً بلائیں بلائیں طاقتانا نیست و نابود کنت۔ ای بلائیں حکومت، ای بلائیں قوت چہ پیما، چو ریکے دیوار پیما، چو ریکے کوہانی پیما بوت۔ تو انتہائی بلائیں خوشی گپی، ہمینچو مردم خوشی بکاں، ای کم انت۔ اللہ پاک ء بلائیں یک زبردستیں فتحی نصیب کت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ہما زمانہ پیشن گوئی فرمائینتگ ات۔ یہ جو ابواب الفتن، فتنانی جو حدیثاں، آنی توکا یہ ہمیشہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شام اور فلسطین وغیرہ ایشانی واسطہ دعائے خیر کتا۔ تو یاد بدار ای چیزا کہ ملک شام کہ گشگ بیت، ملک شام توکا یعنی کہ سوریا، لبنان، فلسطین، اردن، ای درو مان ات۔ ای رندا پدا 1990 ء ظالم فرانس و انگریز ایشانا تقسیم کت اور ہر یک ملک ء را الگ نام دا، ایشان الگ حصہ کت اور ہر یک ء را جدا جدا حکومتی دات، مسلمانان تقسیم کت۔ ورنہ سلطنت عثمانیہ تک ای درو یک بوتگ انت۔ مسلمانانی کجام طاقت؟ جندے مسلمان ظالماں غداری کت و ای درسیں کار کت۔ انگریز ء را ساتھ دات، وتارا وپ پوشت، وتارا تہون تہون کت، وتارا ٹکر ٹکرانی توکا کت۔ پدا ہمے انگریز مسلط بوت تی ملکانی سرا، وتی یعنی کہ ہما چاہنے والا آئی حکومتی دات انت، وتی خواہش مطابق حکومتی نادینت انت اور خوب منا و ترا ہر وڑا لوٹت۔ تعلیمی لحاظا، مالی لحاظا، اخلاقی لحاظا، شعور لحاظا، ہر لحاظا ای ظالماں منا و ترا تباہ کت۔ انگا مئے توکا بازیں ملک نہ سمجھن، نہ سدرنت۔ حکومتی لالچا بس ہمیشانی رندا کپتگ انت، ہمیشانی مطابقا وتی زندگی گوازینگا۔ کہ انو ہمت کت، اللہ پاک ای بشار الاسد ء را انچو کت، بتچ، ایشی جندے قریبیں جو یک مردمی دستا کپتا، ای سکیں بلائیں ایشی ظلم کتا، ظلم انتہا کتا، ایشرا ٹنگتیش۔ ایشرا پھانسی و پاہوش دات۔ بشار الاسد دستا بکپتی، ایشی وتی حال زانتگ ات۔ بلے تتک و شت، سمجھتے نا، روسا، چا کہ ہمیش انت مسلمانان نقصان دیوک، ای وڑیں ٹیما، ای وڑیں مردمان پناہ دیوک۔ یاد بدار، ہر ظالم یک روچی انجام برا بیت، ہر ظالم۔ ظلم ظالما را روچے نہ روچے سرا کپیت۔ ظلم ظالما را روچے نہ روچے سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندے درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بیوساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ تو اللہ پاک اشانا یعنی انچو ذلیل کت، بازین اشانی توکا کشگ بوت، بازین ہمیشہ اشان پدا اعلان کت معافی ہے۔ سمجھتے نا؟ ہر کس کہ وتی اسلحہ جمع کار معاف ہیں۔ چہ مسلمان ظاہر ہے کہ ظلم نہ کنت، اشان جو کتگ ات۔ ایشاں آ ٹیما کہ حکومتی گتگ ات، مسجد اسپیکر چالو کت و اللہ دور چہ ساعت ایشاں جنین آدمانی گوما بدسلوکی اور ریپ مسجد توکا کت۔ تو جنکاں وتی پتانا گوشت کہ مارا شما وب بکشے۔ چچو پتاں وتی دستانی گوما مجبور بوتا، چے کنے؟ لوگ پر لوگ کے تو عزت لوٹگا انت، لوگ پر لوگ کے تو پت و ماتانی مردمانی دیما عزت لوٹگا انت۔ ای وڑیں ظالم بوتگ۔ تو اللہ پاک ءَ اے ظالماں چی امتارا نجات دات، انشاءاللہ۔ نوں اشانی آہگا چی پد نوں اسرائیل زان کہ منی چی حال انت۔ انشاءاللہ مستقبل مئے گوں شمئے انشاءاللہ خیر انت۔ اور مستقبل انشاءاللہ اے ظلم جو داستان بوتگا انشاءاللہ اشی خلاصی انت۔ الحمدللہ، یک بلائیں چیزے گوما، بلائیں یک طاقتے گوما، یک ہمتے گوما جہاد بوت۔ اور اے جہاد کے چی وجہ چی بوت؟ غزہ مسلمانانی سرا ظلم، غزہ مسلمانانی سرا ظلم، اودے مات و گہارانی سرا ظلم، اودے کماشانی سرا ظلم۔ مسلمانان دیست، مجاہدان دیست، اہل شام دیست، اہل یمن دیست، مسجدانی سرا بمباری کنگائیں۔ کجام دنیا توکا کسی جنینانا جتا؟ کجام دنیا توکا گونڈلانا جتا؟ دنیا توکا کدی چیز بوتا کہ کماش و پیری کے جتگاں؟ مجاہدان چارت، مسلمانان چارت، ہائے ہائے تباہی بربادی پادائت۔ تو غزہ جہادا منا و ترا ہمیشی شومیانی وجہ چی، ہمیشی ظلمانی وجہ چی اللہ پاک منا و ترا ہمت دات۔ یقین بکن، ما و شما بلی ادا نشتگی، اگر گندے راہ بوتی، گندے وڑ بوتی روگے، خدا قسم لاکھوں مردم شتگ ات۔ اے مسمجھ کہ من ترا رڑانے من تو بزگ۔ ورنہ کجام مردم کہ آئی دل غزہ مسلمانانی واسطہ، فلسطین مسلمانانی واسطہ نہ سوچی، برے تو منا بگوش۔ ہر مسلمان دل سوچیت۔ تو ہمے چیزا مسلمانانا پاد کت۔ اور یاد بدار، اے پاداہگ گوں پاداہگا انت۔ یک روچے دو گونڈواں، اے دیریں گپے، مد ساتیاں گوشتگا کہ من شعر بستہ۔ دو گونڈواں کسانے، یکے 4 سالی تقریباً، دومی 6 یا 7 سالی۔ تو ایشانی لوگ سرا بوتا بم، اے دوئیں ڈنا بوتگا، چون بچتگا، اللہ کا سر بھی بچاری نیت۔ مات، برات، پت، گوار، بگر، بدار، درو شہید۔ تو اے کہ شہید بی نو ہمیں گونڈو گروگا وتی مات واسطہ۔ دومی گونڈو چی؟ 7 سالی گونڈو ای۔ 7 سالی گونڈو وتی ہمیں کستریں براتا را تسلی دیگا انت۔ اے ویڈیو شنگ بوت۔ اے ویڈیو منی دیما گوست۔ یقین بکن، من یاد نبی، ماہی 2 ماہ ساری، خیر من تاریخ نہ لکھتا، بلے 2 ماہ ساری تقریباً اے شعر انت۔ گڑا من ساتیان گو من شعر بستا، بلے من نزانی کدی من موقع رسی من بدین۔ شما منی کرا لکھتا موجود ہاں، بلے ہما موقع شاید نو ہمیشی اتک۔ چیا کہ شام فتح بوت، اللہ پاک موقع، ہر چی وتی موقع بیت۔ تو لتی شعراں، امید ہے کہ انشاءاللہ شمارا پسند بوت۔ شم گوش بدارت۔ دو گونڈکیں برات چو پلا شوقین انت۔ دو گونڈکیں برات چو پل شوقین انت۔ ایشانی قصہ مزن کوہاں گراں جوکین انت۔ یعنی ایشانی قصہ باز دردناک انت۔ ایشانی لوگ سرا دشمنانی بمب کپتا۔ پت و مات و گوار و برات ہرچی است رفتا۔ درو وفات بوتگ انت۔ اسرائیل مدام جنتیں زہگ و زالبولاں، گوستگیں دور ءَ کتا انچیں کار منگولاں۔ ظالمیں منگولانی کار ہمے بوتگ انت۔ سمجھتے نا، غیر قانونی آن جنگ کتا۔ قانونی نہیں کہ تو گونڈکیں چک و پیرین و جنین آدم بجن۔ عجیب یعنی۔ گونڈکیں چکاں بکش پیریں کماشیں زالاں، طفل چا گوانزگ ءَ فریاد و جننت و نالاں۔ اسپتالان ءَ بجاں بزگیں بیماراں بکش، چی گوشت کنے تو اشاں یک یک بگوش۔ آ برات وتی برات کنت امبازاں، تو بس کن مگری مئے و تئی گمبازاں۔ تئی مات و پت شہید شتاں جنتا، رحمانی ذات رحم کنوک رحمتا۔ من تو مزن باں بیراں گراں درسیناں، جہاد برکت من تو اشاں نہ ترسیناں۔ مئے دل تہا چی گرک جنت و شادابی، ہما روچ کہ اقصی بکنت آزادی۔ عاجز جہاد برکت چمشانک مدام، عاجز جہاد برکت چمشانک مدام، آ روچ نئیں دور کہ آباد بی شام۔ اے من ساری چہ اللہ من دلا دا کہ شام آزاد بیت۔ حالانکہ آ ٹیم با ای وڑیں اثر رسوخ نیست، بلے اللہ دلا دن۔ موتی شعر توکا مان کت کہ آ روچ دور نہیں کہ شام آزاد بیت۔ الحمدللہ، مسلمان شمارا مبارک بیت، شام آزاد بوت، شام فتح بوت، شام مجاہداں ملکارا قبضہ کت۔ 136,000 ہما مردم کہ بارے چنت چنت سال جیل بوتگاں، آزاداں۔ مرچی آ روگاں وتی لوگا، آہانی پیریں پت و مات آہانا بگلا کنگایاں۔ بازیں پت و مات ہمے غم مرتگاں۔ بازیں مطلب اشیں کہ انتظار آ مرت و آ شتنت قبرا، بلے آئیں آ کہ زندگاں وتی چکانا گندگایاں۔ کسانیں نوجوان و پیر و کماش انت، ہما ٹیمبا ظالما جیل کتا اور انچو زیر زمین کہ راہ اشان ندیستا، چون اشانی راہ ظالما اشان انچیں قیدا کتا، نہ اشان گوات دیستا، نہ اشان دگہ روشنی دیستا، چوشیں گڑا ظلم۔ ای وڑ گڑا مردم ظلم کنت۔ ہائے ظالماں، شمے دستا کہ حکومتی کپت، شما وتارا پیش داشت۔ انشاءاللہ، انشاءاللہ، آ روچ دور نہ انت کہ اللہ پاک فلسطین آزاد کنت۔ آ روچ دور نہ انت کہ انشاءاللہ مسجد اقصی آزاد بیت۔ ہائے ہائے، گپا گوش دارت۔ انو کہ مسجد، مسجد اموی، دمشق جامع مسجد، وقتی کہ اشاں آزاد کت، الحمدللہ، ای توکا ویڈیو بنائینگ بوگا انت۔ باریں چون سالیں مسجدا نماز نہ بوتا، بانگ نہ بوتا، اے ظالماں نماز و بانگ سرا بھی پابندی جتا، چیا کہ حضرت امیر معاویہ حکومتیا ہمائی نام سر بنتا۔ اے ظالم حضرت امیر معاویہ قبرا پہ چمپل جنگا انت، اے و مواد دیستا۔